ملک ءِ ایدگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم سرین پروشیں گران بہائی ءَ مخلوق ءَ را سرین پروش کرتگ۔ نوکیں پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد وردنی سامان بہ بنت یا کہ ایدگہ ضرورت ءِ سامان، گوشے اشاناں بانزل بیر ءُ آسمان ءِ دیما بال کنگا انت۔ گریبیں مخلوق دو وقت ءِ نان ءِ واسطہ لاچار انت۔ اے باری ءَ مخلوق ءَ گوشت۔ رمضان شریف ءَ بعد ادا مرگے 400 روپی بوتا، نوں 500، 550 روپی مرگا دیگا آیاں۔ باقی پیماز 4 کیلو ءِ 100 روپی بوتا، 4 کیلو ءِ 100 بوتا، نوں 1 کیلو ءِ 100 روپی ہیں۔ ادا منسٹر بہ بی، ادا عوامی نمائندہ بہ بی، ادا جو سیاسی پارٹی والا بہ بی، درانی دپارا ایل پی دپارا جتا، اشانی درا دپ بند ہے۔ ادا کجام مردم سبزی والا کرا بری، گوشی ہرچی منی دل گوشی من ریٹ دئیں۔ چاہیے بعد ادا یک اسسٹنٹ کمشنر، ڈی سی آتا بازار دورہ کرتا، کوٹوا بگر شوشا پکا پدا برو۔ پنجگور ءِ مخلوق ءَ را کس ریلیف دئیگا نہ، پنجگور ءِ تہا مہنگائی وتی عروج ءِ تہا ہے۔ سمجھتے؟ چی مردم پکا؟ یہ گونڈے زاگانی والگ ءِ خیال ءَ بہ بی یا کہ ایشی پچ گد ءَ بہ بی یا کہ بیماری ءَ بہ بی، دبوچ ءُ سہور ءَ بہ بی، صحیح ہے۔ اولا مرداں 450 مرد دیگا آیاں، گوشت نی 300، 480 ان ول لکھتگ انت۔ گڑا اے چونی وڑی، اے چونی طریقہ؟ رمضان المبارک مقدس ماہ ہے اور آئی بنیادی فلسفہ اور مقصد اللہ نزدیکا یکی دومی مسلمان ءِ مدد، تعاون، صبر، اے تمام چیز رمضان المبارک ءِ مقدس ماہ ءِ فلسفہ ہیں۔ لیکن مئے بدقسمتی ہمشی کہ مئے علاقہ و ملکانی تہا چہ رمضان المبارک ءَ مسلمان غلط فائدہ چست کنن۔ آئی مسئلہ ایشیں کہ یک چیزی چہ رمضان المبارک ءَ ساری آئی قیمت 50 روپی ہیں اور رمضان المبارک کہ آ 100 روپی ءِ سربرا کہ اوشتی۔ اے اسلامی صورت ءَ اور انسانی صورت ءَ، مئے بلوچی رسم و رواجانی صورت ءَ اے غیر شرعی چیزے۔ رمضان ءَ ساری پسے گوشت 1200 بوتا، انو 1400 ہے۔ غریب مردم ہچ زرت نہ کا اے قیمت ءَ۔ آ باز تکلیف ہے۔ بعد رمضان و مبارک کہ ماہ کیت، اللہ رب العزت ایشی کہ تعریف کا، اما شما وتی سامان سستا پہ کنا۔ عزت ایشی کہ تعریف کا، اما شما وتی سامان سستا پہ کنا۔ ٹماٹر انو 200 بوتا، مرچی 180 ہے۔ اور پیماز سیر و نیم ہے، 180 روپے ہے۔ انو غریب نزان ما چون پکنا، ہر چیز مہنگا بو، بزاں وڑے نے، ہر چون بی بی سستا بی بی وشترے۔ آنگو 10 روپے گران کنتے، دا 50 روپے مخلوق گران کنتے۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔